سک دیما ایں، بلے لہتیں انچیں ڈسٹرکٹ ڈویژن ہستاں کہ آ دگہ ڈویژناں چہ مختلف آں، ایجوکیشن ءَ باز دیما ہاں، تو ایشانی توکا مکران ڈویژن ءِ یک وتی ارزشت و اہمیتے ہستیں۔ تو مکران ڈویژن ءَ بچکانی ایجوکیشن بی یا جنکانی وتی جاگہ دیما شتیں و جنکانی مزنیں ریشوے۔ تو ایشی پشتا بازیں وسیلہ ہستاں۔ یک وسیلہ اگاں ما بگوشاں خلیج بی، آیا ہوں کس فراموش نہ کن، پرچہ کہ آودا یک انکمے اتکا، زر مبادلہ اتکا، فارن ایکسچینج اتکا، و ہمے مردمانی ذریعہ معاش ہم بوتا و پدا اے دگہ مردمانی زند ءِ توکا مزنیں تبدیلی آورتا، یا چکانی یا کسترینانی وانگ ءِ یک سورسے بوتا۔ و ایشی ہمراہی ءَ ایران بارڈر ءِ کہ وتی اثر ہستیں کہ آودا ہم یک بلاہیں انکمے بوتا کہ ایران بارڈر مکران ءِ چاریں نیمگا، بلکہ سے چار نیمگا گرگ بوتا۔ و اے حوالہ پدا ڈاکٹر مالک کہ وزیر تعلیم بوتا، آئی ءَ ہم ایجوکیشن نیمگا یک مزنیں فوکسے کتا۔ و ایشی ہمراہی شرپداراں مختلفیں کرداراں، ایز اے بیوروکریٹ، ایز اے استاد، وتی ذمہ واری پورا کتا۔ شرپداراں دو انچیں شخصیتاں کہ آ ہم مکران ءِ ایجوکیشن ءِ، خاص کر فیمیل ایجوکیشن ءَ یک مزنیں کنٹریبیوشن اے بنیاد ءَ بوتا کہ آ انچیں زمانگا استاد ءِ جہت ءَ دیما اتکاں کہ آ زمانگا یا جنکے ءِ واستہ ٹیچر بوگ عیبے بوتا یا ناوشیں گپے بوتا، بلے ایشاں قبول کتا و پدا مختلفیں عہدہ ایز اے استاد و انتظامی عہدانی سرا اتکگاں و بازیں جنکانی واستہ یک ماڈل و درور جوڑ بوتگاں۔ تو ایشی بنیاد ءَ یک سورسے بوتا، ہمے سورس ءِ ذریعہ مروچی مکران ءَ و خاص کر کیچ ءِ توکا جنکانی ایجوکیشن مز دیما شتا، گوادر بی، تربت بی، پنجگور بی۔ تو ایشی بنیادی سبب باز آں، یک دوئیں سبب دوئیں کردار آں۔ مئے اولی مہمان انت ہاجرہ قیوم۔ ہاجرہ قیوم، وش اتکے مراگشا۔ طبیعت جوڑیں؟ ہاجرہ قیوم وت یک مزنیں نبشتہ کارے، حاجی عبدالقیوم ءِ جنک ایں۔ تو آ وت وتی زمانگ ءَ یک جوانیں کارستے بوتا، ایز اے تعلیمی حوالہ ءَ، ایز اے نبشتہ کار، رائٹر، یک مزنیں نامے، و بلوچی اکیڈمی ءِ وڑیں فاؤنڈر ایں، آئی ءِ جوڑ کنوک ایں۔ تو لازم آئی ءِ کردار ءَ بازیں کتابے ہم دیما اتکا، بلوچی بومیا بہ بی، زبان ءِ بابت ءَ ہم دگہ بازیں، و پدا آئی ءِ جنک یا دختر ءَ ہم ایجوکیشن ءِ حوالہ یک مزنیں ہزمتے کتا و خاص کر فیمیل ءِ حوالہ، میڈم ہاجرہ پیسریگیں ڈی او فیمیل ریٹائرڈ بوتا و پرنسپل گرلز ماڈل اسکول و گوادر ءَ ہم ایز اے پرنسپل بوتا گرلز ہائی اسکول ءِ و میڈم پنجگور ہم بوتا و مختلفیں جہتاں انسان وتی کردار دیما آورتا۔ شرپداراں دگہ ہم شخصیتے کہ آئی ءِ کنٹریبیوشن ہم مکران ایجوکیشن ءَ بہ بی یا کیچ ءَ بہ بی تو آ ہم ستا کرزی، گوں ما ساڑی تو وحیدہ بلوچ۔ وحیدہ بلوچ، وش اتکے مراگشا۔ طبیعت جوڑیں؟ وحیدہ ءِ فیملی ءِ توکا ہم آئی ءِ دو گوار بوتگاں، مختلفیں عہدہانی سرا ایز اے ایڈمسٹریس، پرنسپل وتی جہد ءَ کار کتا، وت ہم ایز اے سبجیکٹ اسپیشلسٹ بیورو کریکولم ءَ وتی ذمہ واری پورا کتگاں۔ آ ہم چہ میڈم ہاجرہ ءِ ہمراہی ءَ خاص کر فیمیل ایجوکیشن ءِ حوالہ مزنیں کردے پیلو کتا و مروچی وشبختی یا اللہ تعالی آہانی عمر ءَ دراج بکن کہ مرچی گوں ما ساڑی انت و وتی تجربہ و زانت ءَ مارا سر کنگ ءِ جہد ءَ کن۔ بندات ءَ میڈم ما تئی نیمگا رویں ہاجرہ، انچو کہ انچیں زمانے ءَ استاد بوگ ایز اے ٹیچر کہ آ زمانگ ءَ جنکانی دیما آہگ ایز اے ٹیچر ناوش بوتا، بازا جنکاں وتی تعلیم ءِ سرا دور داشتا۔ پدا جنک ءِ استاد ہم وانندہ کم بوتا۔ تو وتی ای کوہنیں تاریخی سفر ءِ بابت ءَ تعلیمی حوالہ ءَ تئی چی بوتا جی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ منی جندا کہ ہستے ما پنجگور ءِ مردم ایں گیشتر۔ 85، 85 ءَ کہ ہستے ما کہ کمیشن کہ پاس کو، گڑا ایز اے ہیڈ مسٹریس منا تربت ءَ دیم دیگ بو۔ من تربت ءَ ہائی اسکول ءَ آتوں، ہائی اسکول ءَ کہ من جوائن کو مارچ 12، 12 مارچ ءَ ما۔ 12 مارچ ءَ ما جوائن کو، اے وہداں تعداد کہ ہستے 147 ات۔ پورے اسکول ہائی اسکول ءِ، پورے ہائی اسکول ءِ کہ گرلز ہائی اسکول ءِ۔ جی ہاں، گرلز ہائی اسکول ءِ۔ گڑا ہمدا کہ ما کہ ہستیں وتی کہ کردار کہ منی پسا منا ہمے سوج داتگ ات کہ ترا نوں وتی علاقہ ءِ واسطہ کار کنگی انت، تو کہ اودا رہگا ئے، ترا وتی فیمیل ایجوکیشن ءِ واسطہ کار کنگی انت۔ گڑا الحمدللہ ما کہ ادا آہتوں، ما گونڈوانی تعداد چارے تو ہما گساں کہ گونڈو ہست ات، ما ہمے گساں شتوں، ملتوں گوں ما انی ماساں و آیانا کہ ہستیں گوشت کہ شما وتی زہگاں دیم بدئے۔ جی۔ ہمے وڑا پدا مارچ کہ ہستیں، 23 مارچ پروگرام بو، من گڑا گونڈے پروگرامے کو۔ گونڈوانا گوشت شما وتی ماسانا بگوشی کاینت تاکہ گوں ما ملاں۔ ہاں۔ اے وہدا آہتاں ماسانی ملاقات بو۔ و ہمدا کہ ریڈیو پاکستان کہ ہستیں گونڈیں چنے ہست ات، پروگرامے ہست ات۔ گڑا آ پروڈیوسر ءَ را ہم ما لوٹارینت گو، آ ہم کمرہ ءِ تہا نشت و ہم ما پروگرام کو کہ بلی کہ مئے پروگرام ءَ ڈن ءَ کسے بہشکیں تاکہ وتی زہگاں دیم بداں۔ جی۔ گڑا ہمے دوران ما وتی بلوچی ءِ تہا تقریر کو، منی دریں گپ کہ ہستیں ہمیش اتاں تاکہ ماس گوہار سرپد بباں۔ جی۔ اے وڑا کہ ہستیں ایشان ءَ ما ہمے سرپدی دا کہ شما وتی زہگاں دیم بدئے۔ پدا کہ ہستیں گڑا ہمے پروڈیوسر ءَ کہ ہستیں دوبارہ پہ ما پیغام دیم the کہ تو وت کہ ہستیں اے پروگرام ءَ کرت کنے کہ تئی پروگرام زیادہ دور ءَ تک آواز کمکیں ہمیکا ریڈیس ءَ کہ اے پروگرام روت تئی آواز رو گونڈو گیشتر کیت۔ جی۔ گڑا من گوں باجی وحیدہ ءِ ہمراہی ءَ کہ ہمودا مئے اسکول ءِ تہا پروگرام آناں آئی ءَ تہا مئے ریکارڈ کرتا، پدا شنگ کرتگاں۔ جی۔ اے وڑا کہ ہستیں آستہ آستہ ماشاءاللہ مئے تعداد بڑان بو۔ و مارچ ءَ کہ ما شتوں 147 تعداد، ماشاءاللہ تنا دسمبر ءَ 500 تعداد بو۔ ہاں۔ منا بلڈنگ ءِ ضرورت کپت کہ ہستیں 88 ءَ پدا ما کہ ہستیں ڈاکٹر حیدر صاحب منسٹر ءَ، آئی حدا شتاں، آئی مارا بلڈنگ ءِ زمین دا، مئے زمین کہ ماڈل اسکول انوں گرلز کالج ایں۔ ہمے زمین کہ ہستیں ما شہ ڈاکٹر حیدر زو آرا گوشت، آئی مارا دات و ڈی سی کہ ہستیں اودا عزیز لاسی صاحب، اللہ جنت نصیب کن دوئینانا۔ جی۔ اور چنگیزی صاحب اودا ایکسین ءَ۔ و ہمے یکے شپا کہ ہستے آیا مارا کہ گوشتی کہ برو تو وت کہ کجام چکسیں جاگہے زورے۔ من گو منا دوئیں کالج اور اسکول دوئینانی واسطہ ضرورت ایں۔ ہاں۔ و من دوئیں کالج اسکولانی واسطہ و اولی براں کہ ہستے من کہ اودے کالج زمین من گیت، بلے وہدے کہ ادا جام غلام قادر صاحب کہ ہستے مئے وزیر اعلیٰ آ، منی اسکول ءَ را کہ ہستے رزلٹ ءِ سرا ایوارڈ ادا یکے بو، ما ادا کہ آہتگ اتوں، ما ہمودا گڑا واجہ ءَ را گو کہ منا کالج ءِ ضرورت ایں۔ جی۔ گڑا سیکرٹری انو کھیتران صاحب ءَ را، آئی منا گو کہ تو بیا سیکرٹریٹ ءَ انشاءاللہ تی گپا کہ ہستے ما مچن کناں۔ من گڑا عبداللہ صاحب آہتگ ات، گوں مائی ہمراہی ءَ ما شتوں اودا سیکرٹریٹ ءَ۔ آئی منا گو کہ بیٹا تو منا چو بکن کہ یک درخواست شہ والدینانی نیمگا دیم بدے کہ آ لوٹاں کہ کالج بہ بی، چیا کہ تربت ہما ایریا ایں کہ تو وت گوشے کہ اودا پیشا شپا گشتگ ایں۔ وہدا من وت کہ آتوں اودا شپا گشتاں، روچا ہچ گردگے رواج نیست ات۔ بلے اے وڑیں ایریا ءَ تو کہ ہستیں کالج لوٹگا ئے؟ من گو جی سر۔ گڑا ما کہ واپس کہ شتوں، ما درخواست لکھت، گڑا مزنیں مردمانی دستخطاں گیت دیم the. گڑا کہ ہستیں اگست ءَ پدا، 20 اگست ءَ کہ ہستیں آئی مارا منظوری دا۔ پدا سیکرٹری صاحب ہم فون ءِ سرا منا ہمے گو کہ یوکا نہ صرف تئی علاقہ، بلکہ ہما علاقے کہ اسکول نیست ایں، بزاں کالج نیست ایں، ہمایانی ہائی اسکول ءَ ما کلاس اسٹارٹ باز جوان، اہمیں نقطہ۔ جی شرپداراں، لازم شمئے کار ہمچو باز بوتگاں و بلاہیں دراجیں سفرے، ما ہما بنیادی چیزاں زانگ لوٹیں کہ ہما زمانگ ءَ چے شمئے بوتگاں و اہمیں نقطہ دیما آورت۔ جی شرپداراں، لازم اے پروسیس توکا یا کالج جوڑ بوگ بی یا اسکول جوڑ بوگ بی، تو اے یک جوانیں گپاں کہ میڈم ءِ گپاں وتی زمانگ ءَ، تو لازم آئی ءِ درائیں ڈیٹیل ءَ برویں تو مئے پروگرام 40 منٹ ءَ گیں، بازیں گپے پش کپی۔ بلے اہمیں نقطہ ہم ما زانگ لوٹیں مزید۔ وحیدہ، میڈم وحیدہ، تو دگہ وتی سفر ءِ بابت ءَ کہ شما ایجوکیشن نیمگا اتکے، کدی اتکے، پرچہ کہ اے سفر ماشاءاللہ شمئے دراج ایں، ہما بنیادی چیزاں، ہما نقطہ شما مارا سرپد۔ السلام علیکم۔ واجہ تئی باز مہربانی، تو مارا وتی پروگرام ءَ لوٹتا۔ جی۔ مارا موقع داتا، اور مرچی ما اتکگاں وتی تعلیم ءِ بارہ ءَ گپ جناں۔ سر، آ ٹائم ءَ کہ وانگ ءِ جند بوتگ، تربت ءِ توکا پنچ جماعت ءَ چہ برز وانگ نہ بوتگ۔ ہاں۔ پنچ ءَ چہ برز کہ کسے ءَ ونتگ، گڑا آئی ءَ را یک زاہے سمجھتگ۔ ہاں۔ بلوچی ءَ۔ مئے جند ءَ را کہ ما دیما کہ ونت، ہاں۔ تاکہ ہشت ءَ اتکاں۔ ہاں۔ تو مئے جند ءِ خاندان والا ہم مارا بھی شر نہ شر نہ گوشتگ، مئے پس ءَ را بھی ہاں۔ گوشتگ بھی۔ جی۔ تو گڑا خیر، اے گپانا پسا پرواہ نہ کو۔ مارا ہشت تک وانینتی۔ ما ہشت پاس کو، جیسے ما ہشت پاس کو، تو گڑا مئے ٹیچر، آئی را اللہ جنت نصیب بکن۔ آ مئے لوگ توکا خاصہ پنجابی ہے۔ جی۔ بلے آ مئے لوگ فیملی حساب ہے۔ ہاں۔ تو گڑا گوشتی کہ منی پسا را کہ تئی چکانی رزلٹ سک شر ایں۔ جی۔ تو ایشرا من ٹیچنگ ءَ کاراں۔ ہاں۔ پسا گو وانگ ءَ مصیبت ایں، مشکل ایں، تو ٹیچنگ ءَ کارے۔ ہاں۔ گڑا خیر باز مشکل ءَ گوما پسا را راضی کو۔ گڑا مئے آرڈر کنائینتاں۔ ہاں۔ اے کون سال ءَ یاد بی؟ جی، اے ما 71 ءَ لگتاں۔ اچھا، 71 ءَ۔ جی ہاں۔ جیسے ہی ما مڈل پاس کو، تو گڑا ما لگتاں۔ اے زمانگ ءَ دگہ ٹیچر ہستا؟ ٹیچر کہ اسے ڈنی اتاں۔ ڈنی اتاں۔ یک دو بلوچ استا۔ بلوچ فیمیل استا۔ جی ہاں، یک باجی مریم آ، یک باجی فاطمہ آ، یک باجی عابدہ، سے ٹیچر اتاں۔ ہاں۔ چمن بعد کہ استیں گڑا باجی جنت اور زلیخا۔ جنکانی اسکول یکے نا؟ اسکول جنکانی تربت توکا یک۔ اور در اسٹرینتھ کہ اسے، تعداد کہ اسے صرف دو دو اتاں۔ ہاں۔ یک کہ مرد بھی منتگا، ہاں۔ ما صرف دو جنک بوتگا ہشت توکا۔ ہشتا۔ دو بوتگاں، سے بوتگاں۔ اے دے کلاساں چی چی بوتے یاد بی؟ مطلب پوری اسکولانی تعداد یعنی پرائمری سیکشن گہتر بوتا۔ ہاں۔ بلے مڈل سیکشن تک سر تے تک ما بزن نوکی کہ جابا لگتاں گڑا اسکول ہائی بونا۔ ہاں۔ پر ساری مڈل آ۔ ہاں۔ تو گڑا اے دوران تک بزن جنکن ہشت نوا مطلب دو دو کینڈیڈیٹ، دو دو جی ہاں، نوہا و پدا رندا کہ مڈل چوشیں کہ بو گڑا پدا یک و دو بوتگ اتاں۔ ہاں۔ مطلب مڈل تک کہ بزاں یک و دو گیش نہ بوتگاں۔ ہاں۔ دو، چار، چھ، ہمینچو بزاں ہنی اسٹرینتھ ہوا بوتگ۔ تو ادا چہ کہ استیں ما وتی بزاں جے وی ٹیچر انگا چہ ما اسٹارٹ کتگ۔ جی، جی۔ پدا کہ استیں دیم روی گڑا ما ہمشیں بران کو۔ نو چونکہ درستیں نا ہمیں گپ کو کہ بزاں شما یک فیملی، شریں فیملی اور شرافت داریں فیملی۔ آ دو تی گوار ساری رندا اتکا؟ جی، ٹیچنگ شعبہ؟ منی گوہار بھی ہمیں ٹائم لگے۔ آ کستیں گوار و دیران لگے۔ آ 91 آ لگے۔ 91 لگے۔ جی، جی۔ آ دومی گوار ساری لگے۔ جی، آ ساری لگے۔ ابھی انو ہم چون کلا 70 آ لگے۔ ہاں۔ جی، ما 71 آ لگے تو 70 آ لگے۔ جی، ما ہمیشہ لگے تھا پدا ٹائم آ ہمشی گڑا خیر دیما پدا روان کو اسکول رانی واسطہ، پدا ٹریننگ واسطہ مارا را دیگ بو۔ ہاں۔ ٹریننگ تو پشینہ ٹریننگ، پی ٹی سی ٹریننگ، پی ٹی سی اور سی ٹی ٹریننگ کہ استیں دا بوگا تھا۔ تو مارا سالا نام ات مارا نیشتی۔ ہاں۔ مارا نیشتی، اجازت نیست روگے۔ ہاں۔ گڑا خیر پدا براس ہمدا ڈاکٹر بو، ڈاکٹر مستریں برات ڈاکٹر اکبر قیوم ہمدا کوئٹہ بدل بو، بلدیات ڈاکٹر ء۔ ہاں۔ تو گڑا ما پسر مجبور کو کہ ما کائیں گونا، ما گڑا اتکوں ادا پدا ٹریننگ کو۔ ہاں۔ تو ہمیں سالا کہ ما ادا اتکو ٹریننگ، ہمیں سالا میڈم کہ استیں تربت ء اتک۔ ہاں۔ تو گڑا ما بزاں وتی ٹریننگ ادا کو۔ چچا پدا اے ٹائم کہ استیں دکے دوران یا گو کہ بزاں تربت ء پہلی سیڑھی ایں۔ ہاں۔ کہ ادا ٹریننگ آئیں، شما شے باز خیال ء بکنیں۔ ہاں۔ بزاں آئی ء بھی باز محنت کونی گو کہ آئی ء اجازت دیاں پسے گوما۔ جی۔ تو زکیہ دورانی ء گو۔ آئی وجہ چہ پدا بزاں ما وتی ایجوکیشن ء دیما بران کتا۔ جی۔ تو نو اللہ شکر مرچی درسیں ڈاکٹر، اسٹوڈنٹ ہمیں ماشاءاللہ شریں شریں پوسٹانی سرا ہاں۔ اور باز جوان۔ جی، شرپ دراں شروع کاں، لازم میڈم ہاجرہ قیوم بی بی یا وحیدہ کہ آہاں وتی قصہ بیان کنگا تو انچیں زمانگ یا ایجوکیشن نیمگا آہگ کہ جنکانی کچ و کساس وانگ رجحان کم بوتا، پدا استاد نہ بوگ برابر بوتا، یک دو حساب داد بوتا، مروچی تو بچار کالجاں توکا تربت یونیورسٹی بہ بی یا بلوچستان یونیورسٹی بہ بی، ہر جاگہ ترا مکران ء اگاں ما ذکر ء بکنیں، ترا پنجگور ء، تربت ء، گوادر ء جنکاں، گوادر یونیورسٹی ء، اودا ہم جنکانی پروفیسر ظاہر باں، و ایدگہ شعبہ انت توکا اتکاں۔ لازم وانگجاہ تعلیم ء مین سورس بوتا، ایشی ء چہ بعد پدا ہمے جنکاں کہ وانتا ڈاکٹر بوتگاں، انجینئر بوتگاں یا استاد بوتگاں، تو بنیادی مطلب کردار میڈم زیانیگاں کہ آہاں یک مزنیں جہدے کتا یا انچیں دورے ء ایجوکیشن نیمگا اتکاں کہ اے دورا آہگ گران بوتا، فیملی اجازت نہ داتا، ایدگہ مردماں بد و ناوش گوشتا، بلے مروچیگیں زمانگا انچیں بدلی اتکا کہ مئے ہر شعبہ زندگی توکا جنک گندگ باں، نرسنگ بہ بی، یا پولیس بہ بی یا ایدگہ ادارہ بوں، تو لازم اے درائیں چیزانی پشتا یک محنتے بوتا، یک جہدے بوتا، یک کوششے بوتا۔ و مروچی بھی کوشش وسیلہ ہیں کہ مئے خاص کر جنکانی کچ و کساس زیادہ بوتا۔ میڈم، انچو کہ تئی والد صاحب بلوچی مزن نام رائٹر حاجی عبدالقیوم، و ضرور آئی ء یک مزنیں سورسے بوتا شما کہ آ ہما زمانگا تعلیم یافتہ بوتا، پدا کوئٹہ وڑیں شہر ء توکا کہ بلوچستان دارالحکومت بوتا، ادا نندوک بوتا، لازم شمئے یک مزنیں سورسے، وسیلے واجہ پت بوتا شمئے۔ تو آئی ء ایز اے رائٹر، آئی ء جندے بارہ تو چیزے میں شرپدار ء سرپد کہ آئی ء بارہ زانگ لوٹاں، آئی ء طبیعت چون بوتا، آئی ء وانگ ء حوالہ خاص کر فیمیل ء خاص کر شمئے واسطہ چیز توجہ داتا، تو آئی ء بارہ مر چیزے سرپدی بدے۔ جی۔ من کہ ہستیں، ماشاءاللہ من خوش قسمتی ہیں کہ من کہ ہستیں ہی پسے زہگوں۔ الحمدللہ، و ہمائی کہ ہستیں بدولت کہ ہستیں ما تنی حد رستگ۔ ہمائی سپورٹ گون بوتا گون۔ کہ منی ماسا انگا گوشتگت کہ گوشگایاں مردم کہ شما وتی جنکاں وانینگا شریں ہبرے نئی۔ گڑا ابا جی گو کہ جب تک ما یک قدم چست مکنی گڑا منی قوم چون دیما کیت۔ لہذا ما وتی زہگاں وانینی۔ مارا اسکول ہم وت برتا آرتگے۔ ہاں۔ او ما مطلب کوئٹہ، کالج، پنجگور؟ جی ہاں، ما کوئٹہ۔ ما ابتدائی تعلیم کوئٹہ بوتا۔ ہاں۔ ابتدائی 5 تک ما پنجگور وانتا بوتا۔ پدا شما تعلیم کوئٹہ جی ہاں، بوتا۔ ما پدا ادا ریلوے ہائی اسکول کہ ہستے ما ہمدا میٹرک شمدا چہ کرتا۔ پدا ادا گرلز کالج، کینٹ کالج آ کہ ہستے شمدا چہ بی اے کرتا۔ اچھا۔ اور پدا کہ ہستے ایم اے اور بی ایڈ، ایم ایڈ کہ ہستے شمدا میں یونیورسٹی اچ بوتگا۔ ہاں۔ گڑا مارا وت برتا آرتگے کالج آ، اولی منی گہار بوتا۔ دومی کہ ہستے پدا من بوتگوں بلوچیں۔ آ گوار ترا چہ مستر بوتا؟ جی ہاں۔ ہاں۔ آ شما چہ مستر ہیں۔ ہاں۔ و الحمدللہ میں پسے ماشاءاللہ طبیعت ہنچو شر بوتا۔ کہ شپا کہ ہستے آئی مارا پدا وانینتا۔ ہاں۔ اردو ہم وانینتا، انگلش ہم وانینتا۔ ہاں۔ کہ ایش میں کمی کہ ہستے پورا بہ بیتیں گسے تہا چی۔ ہاں۔ جی ہاں، اے چیزا او مارا بلوچی لکھگے ہم پرماتا۔ ہاں۔ ما لکھتا آ وہدا منو ہم کتاب لکھتا، منی گہارا ہم لکھتا گو۔ ہاں۔ آ وہدا ما گونڈی گونڈی قصہ کہانی ہم لکھتا، جی۔ بلوچی لکھگے مارا سوج داتا گو۔ و الحمدللہ کہ ہستے آئی طبیعت ماشاءاللہ انچیں بہترین مردمے بوتا کہ مرچی باندا ہر مردم زانت کہ آئی کہ شاگرد بوتگاں یا گسے تہا بوتگاں، آئی اگہ آفیس تہا بوتگاں، آ زاننت کہ آ چونیں مردمے بوتا۔ جی۔ آئی وتی ملک و قوم واسطہ کہ ہستیں باز جہد کرتا۔ جی۔ و ہر ہا وہدا و ہمے وڑا کہ ہستیں منی ماس ہم گمائی گون بوتا گو۔ ہاں۔ ہر مہمانداری کہ ہستیں، ہر زہگے وانگا بوتگا، ملک پیشا ہاسٹل چیزی کا نہ بوتا۔ میں گس بوتا ماشاءاللہ، درائیں بوتگا بچک ہمدا، ہر علاقے مردم بوتگا ماشاءاللہ۔ ہمودا انچو وانتگ انت، پورا ما وتی زہگے حسابا داشتگ انت۔ جی۔ کہ وتی بالکل ہمے قوما را بزاں ضرورت ہیں وانگے۔ ہاں۔ و الحمدللہ ہمے کہ ما وانت، پدا ہمے کہ ایدگہ بلوچ قوم کہ آیاں بوتگاں، آیاں ابا جی ہمے گوشتا کہ شما ہم وتی زہگاں بدے کہ واننتے۔ جی۔ آ وانتا ساتھ ساتھ ابا جی وتی لکھگے کاراں کرتا، بلوچی زہگ بلد کتابے کہ ہاں۔ بلوچی اردو، کتابے اردو، قاعدہ بلوچی بومیا۔ جی، بلوچی بومیا ڈکشنری انت۔ زہگ بلد، اور ایشی علاوہ بازیں دگہ کتاب و قرآن پاک ہم ترجمہ، تفسیر کہ ہستیں بلوچی لکھگا۔ نی اے وڑا بزاں ما ہم گسے تہا مارا وتی ادھر تعلیمی ماحولے بوتا میں وتی گس۔ ہاں، ہاں۔ و الحمدللہ ما ادھریں چیزانا کہ ہستیں شہ وتی پسا سکتگاں۔ بس بس۔ لازم شرفدار اشکنوکاں پس یک ضرور کردارے بی، چونکہ ہر کسی پشتا کامیابی پشتا پس بوتکاں، ماس بوتکاں، یا مستریں برات بوت، گوارے بیت، لازم آئی ء کدسر بی یا دوستے و سنگت و دزگوارے ہم بوتکاں، زندگی ء عارف مردم بوتکاں۔ لازم پدا حاجی عبدالقیوم ء یک مزنیں کردارے بوتگ کہ چکانی کوئٹہ ء آرگ انچیں زمانگ ء کہ اے زمانگ ء آ جنک تعلیم ء دیما آہگ کم بوتگ۔ تو مروچی مئے مشا ایجوکیشن کہ مکران ء دیما شتا تو آئی فیکٹر، آئی وجہ، آئی سبب مختلفیں چیزاں ہستاں۔ تو لازم یک چیزے سوبمندی ء واسطہ یک کردارے نہ بی، آئی پشتا بازیں چیزے دارومدارے بی۔ تو لازم آ درستینانی ہمراہی ء میڈم ہاجرہ بی یا وحیدہ بی یا آئی گوار بی، تو لازم آہانی کنٹریبیوشن ہستیں گوں۔ میڈم وحیدہ، انچو کہ مئے پروڈیوسر منظور ترین ہم جستا ہیں کہ ہمائی زمانگ ء کہ شما جے وی ٹیچر بوتگے، اسکول ء بوتگے، خاص کر مکران ء، تربت ء بوتگے تو اود جنکانی یک یکے وانگ شروع کتا، آئی وجہ چی بوتگ؟ کوان جنک بوتگاں، پتاں دیم داتگاں یا بازیں شوق بوتا، او ہما مات پتانی طبیعت چون بوتا پہ جنکانی وانگ واسطہ؟ اے بے توبہ بوتا، بلے پدا بھی ماحول جوڑ بوتا، چے وڑ صورتحال بوتا، مارا سرپد دے۔ واجہ کہ ما کہ وت کہ ما وانت، مارا کہ مطلب ما چینا کہ بوتاں، گڑا پدا میں تربت یک مزنیں، نو مزنیں، آ ٹائم کسانیں ڈسٹرکٹ یا مردم ساریں جہالت دور ء۔ جی۔ تو درہگ و برقع سرا کنگ و ڈنے روگ و یک اے بھی سمجھت۔ جی۔ بلے باز فیملی کی ہستیں گو میں پسے گو ما سک تر نزدیک۔